ناصافی چغوا دائے پوجا پزنون کے تزلزل راغے مرشول دریم دارے چنن رشفا حقیقی زلزلہ پہ رالز مکر دیرا جڑکے دا نہ پائے کے دن یو ہے بتنا کا وازو غٹ زلزلہ شی نو دن پہ غرقی کا کوستانانی کوستان مانی چیز زلزلہ دوی غرو پکے خدوی غراری دائے تو سویحا ہوئی کیا نشولا بھی پخپلو کورونو کے پڑمخ مڑاؤں التا دارون موے ملک دے دد دیارون دار اخپل اخپل کور مراد دے کال لم یغنوسیا گویا کی دی نو دے رشی پائے کہ خبردار یقیناً سمودیانو دیم انکار کرو درب توحید نام خبردار تبائی در پاس سمودیانو تفریح کیا الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَىٰ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط دری واقعات مخکنی دا سورت داول دائے سر متعلق نوح علیہ السلام ہود علیہ السلام و صالح علیہ السلام دا مسئلہ پیش کرو کہ اللہ تعبدو الا اللہ اعبد اللہ اس واقعہ دا ابراہیم علیہ السلام دا متعلق دا سورت دوائم دائے سران اللہ پا غیب مانے پوئے رہے ابراہیم علیہ السلام پا غیب نو پویا دارنگی لوط علیہ السلام واقعم دے مقصد دپارا پیش کئی دی دوارا دخپل میلمانون نو خبر نو کل جخپل میلمان پیجنی دا ملائک دیو کدا انسانان دویم دے باننی پویا چدا زمگا تکلیف دراغلی او کدا زمگا دا فیدیر پار راغلی ناوسنگا غیبدان کے دیشی او یقیناً راغلیو ملائک زمگ ابراہیم علیہ السلام تپذیری سران بالبشران سے مراد دے ظاہر دار چ بشارت دو ولد زیر اور کو دو بچی چستاب زوئے کی پدے مقصد باندھ راغلی ظاہر دار بالبشران بشارت دے پہ اہلاک دا قوم لوط چارو سے بشارت دے غور دار اسلام مطلق دے وہ الہی سلامن سلامن مانی سلمنا سلامن پہلا عزب دے سلام کہوں گا سلام وہ ابراہیم علیہ السلام سلامن سلام علیکم پتاسر سلامی وہ ابراہیم علیہ السلام جملہ اسمیہ سر جواب اور پذیر سیلیے ولی جملہ اسمیہ غرج دا سیلیے نا باب استمرار اور جواب غرب بکاری کا ذکر غرب جواب ورکڑے ادا دلیل سے پریوانی کہ سلام چرے داد ملائک کو نہ شورو دے دا تحیر دا ملائک پسی سار نشو خورائے اوڑو یو خیرت چین ان لبسا ان پمانا دا حتی بانی راجی حتی جاب اجن حنیز یا ان کے تقدیر کر من پما لبسا من ان جاب اجن حنیز ایسار نشو در اوڑلو دا خیرت چینا
حضرت ابراہیم علیہ السلام چرے اول آغا سڑیوں چیزا میل مستیاد طریقہ شروع کرے دا میل مل ابیں انتظام کو دیر تکلو اور سمدستی والا راوڑ خے داغے وقع لرید کرے دا روح خے راوڑ دے پارے چیزا میل مانی دیو بے اخری دا دلیل شپری بانی چدے ان عالم چدا ملائک دی ارکلا چدولی زدائی لاسونا نرسیدل دے خوراکتان ناشنا او گنل او پٹاو ساتل دائی نے یرا پزلکیم اغاوتا او قتل چدی لاسم نن نباسی پکاردارے او سڑے خورینا میل میں خورینا لیکن سلاس خودی ہوئی کرن شکور والا خوشحال شی دیو لاسم نہ اوڑ ول ازدکائی خوراک والا خنوی ملائک غوخ نہ خوری روڑائے نہ خوری نو تو ناشناو گنل چدا سنگ میلمان دی ناشنا والے بلا پدے بانی چدا بس دشمنانی ول ازدکا چدے ملک منگا چرتے لیدلے نہیں ناشنا خلق دی نہ چرتے ڈوڑے نہ خوڑے نہ داولی دی نہ خوری خان بد دوجہ خونشتا نو او یریتے پر زڑکے تے او یرید دا خوف طبعی خان زڑ کے خوف رائے کہ دیشی چدا دشمنانی زمار ضرر زپار راغلیم قالوا لا تقف دے کے وقف دیں وقف سمانا سورہ حجر و سرو گورا دو پنزو سیاد بان اذ دخلوا علیہم فقالوا سلاما قال انا منکم وجلون قال مانے دے کہ ابراہیم علیہ السلام پخلے اور تویلی ملائک کو غیب نو پوئے گا ملائکم دسد حالن بھی خبر تھا ناغور تے زمستا سن یرکی دی اور تے یری گما یقینا منگلے کلی شو قوم لوط علیہ السلام پسے مانے دے یری خبر مونتا نظر آورے یرا قوم لوط دا پکارنا اگی پس راغلی تا پس نہیں راغلی وامراتو قائمۃ بی بی دے ابراہیم علیہ السلام لا روان مانے دا خدمت دا پارا شاطر پر دینا دا اولارا کبیر کلکی میں ورائے ستر وگ یخیوں ادا میلمہ دا خدمت دا پارا چکے دیشی کہ حضرت ابراہیم ضرورت چی جزول خدمت کو ما ابراہیم علیہ السلام ناس تو بی بی دا حضرت سارا دار ترلور دار ابراہیم علیہ السلام فضحکت وی خان دل خوشحال شوانمگا غیلت زیر اور کو پیسا اور پس سے اسحاق نہ پہ یعقوب علیہ السلام دے کی سوال دارے یہ اشکال دے چکو رضحکت دے پسو خان دل اب بے فہرے بے وجہ خان دی کپدے خان دی چول زوی زیر اور کرا خو فبشرنا رسو زیر خو رسو اور کرا نو مخ کولے خان دی دا اشکال و آیت کی ددی جو جواب خدا نے جدا کلے جو انا ارسلنا الی قوم لوط منگر علی گلی شو پا قوم لوط علیہ السلام پسیم فضحکت نو خوشحالش و پا حلاکت دائیں قوم پا دی بانے خوشحالش و نچے پری خوشحالش و اللہ و لبل زیر وروں و بشرنا دے ساتھ دویم قول چاہیے دے کہ آیت کے تقدیم و تاخیر دے
قائمۃ فبشرناها فضحكت. تو تقدیم تاخیر د فی په مقام کې ډیر بعید دی. درې مدارا ابن الانباری ہوئی بلکہ عبداللہ ابن عباس نے نقل کرے تفسیر قرطبی کے کہ ضحکت کل زنانہ و صفت کے حیث پمانا راضی حیث پمانا ضحکت بمانے حاضت حاضت بادا علم تکن حائزتن ہا گوردا کو بوڑھا ہو کنا دا بوڑھا کو حیض بنشی نہیں گورا ناسا پہ حیض سے روش حیض سے روشن ولی شوروش ہو فبشرنا بے صاحب زیر مر کو زوئے بری کی خپکی گمان زوئے دار زنان نشی کرے حیض بندی واہل لغت کے فراؤ بو بید اگی انکار کرو اگی ضحکت پماند حیض بانی منگا نہ منو. ابن الانباری لغوی بائی رد کرے چن وجدان ساسو دلیل داتا میں وجود ہونا نے تاو چر سنے مندلے نولی نشتا سا ضحک پماند حیض راغل ہے زنانوں پر صفت کی ارکل حائزہ شون بس فوج شرناگ اسحاق زید وشی جواز زینا بلکہ نصیبے کی میں ورائے ساق یاقوم ورا دیتے اسر اسحاق نہ بشاتی دے اسحاق شات کی خود اسحاق زوئے بئی کر نصیبے دمر عمر بدل خدا در کی زوئے نصیب مینے نصیب اگے ہے یا ویلتان الفاظ فاصل کی راضی ہلاکت اور تباہ پر مقام کے مانا خیفی دنی مراد بلکہ تعجب مانا تے مرادی حیا جی بدم زباولت روڑ مان زخ بوڈائے مان اذا خاون زمان بوڈارے اذا باری دان خاون نے پدا چان سدیم بوڈارے یقیناً دا ولد روڑ پدا حال کے خبر دناشنا دا عادت پلیاں عجیب من حیث العادت تھا لا من حیث القدرت. عادت کے دانا شنارے چی بوڑھا گانو بچی بسنگ کی چسل کالا شپک شلی کالا ترسی دلی پروایت المفسرینو کی حضرت ابراہیم نے شپک شلو کالو فضل سلو کالو ملائک اور ترے آیا تعجب کے تد اللہ دا حکم نام دا سکے رحمت دا اللہ دی برکات دا اللہ دی پتا سبانی یکورن اید نبی اہل البیت یا اہل البیت اہل بیت چاہتے ہوئی خزیت ہوئی زنانا شیعگانی اہل بیت دا نبی اولاد تا ہوئی خزیت نہ ہوئی وہ دی آیت کے گردتا اولاد کم دی زوجیتا خزیت اہل بیت پیری دی دا پا اولاد بانے دا اہل بیت اطلاق و مجازن دے تو مجازن ہوئی بیا دا اللہ رحمتنا دا اللہ برکات کی پتا سو یقیناً اللہ تعالیٰ رے سائل شہزاد و مجید مقام دا شرافت و دا کرم نے ذکا درود کن دارا جی آل ابراہیم انکا حمید مجید فلما ذابان ابراہیم ارکلا شرات ابراہیم نیر اللہ اراغ دت زیر دزویر آگئے یا زیر د قوم لوت راگئے د اعلاق یجادلنا فی قوم لوت باس قوم سراپ بار د قوم لوط علیہ السلام کے ملائک کو سرباز دخدے سریکا یجادلنا دا چی جگرے کڑی دا لوڑ راغستے نا یو خبر کڑی دا دا تاخیر اللذاب پر سپارش کی یو خبر بس صرف سورت عنکبوت 2 کی 32 قال ان فیہا لوطا بس صرف دائے ویلی
پر اکلی کی سنگ عذاب راضی پر ایک خلوت علیہ السلام نے پکار دانی چ عذاب دے تلے گرستو چی مجادلہ سو سائے فی تاخیر العذاب ذکر اللہ والا صفت دے یقیناً ابراہیم صبرناکو نرم زرو ورگرزیدن کے حق تان منیب آیت حق طور گرد یا ابراہیم قلنا مقدر منور سے یا ابراہیم مخوارا درے خبرونا دا باس اسم کا بس کرا ولی یقیناً راغل رے حکم در رب صاحب فیصلہ شہدہ مانے تا کرنگا مشورہ نہ کرو بلکہ من در رب فیصلہ را ولی یقیناً راضی بپائی عذاب جنشی واپس کہہ رہے ہیں ستاپ سفارشم نہ واپس کی نشت شفائے قہری خان اللہ عذاب را ولی پا قوم لوط ابراہیم علیہ السلام منت کی لیکن خدا نہ مانی شفائے قہری کو نہیں دو مواقع اس کو دان دے مقصد دپارا لوط علیہ السلام ہم بغیر بنو پویا ملائک داغذن فارغ شل لوط علیہ السلام ملک تلار ہم مفسرین لکھی سلور فرسخ لاروان تقریباً 12 میل تی جوڑی نزدی ہو بس الکر چرال دا ملائک زمگل لوط علیہ السلام تا سیادہم وزاق بهم ذرام بخاری دامانے لکھی کہ بہم اول زمین راجے کا قوم تھا خفش دے پدے قوم مانے پر سبب دا قوم دائی پو جبانی خفش کہ دا ظالمان بہت سدے میل منو بیزتی گئی اور تنگ سوا پدے میل منو باندھی سیند قوم مانے خفش ہے دا ظالمان بے بیزتی کئی گا وذاق بهم ذران ندائے خفدان دو جنا تنگ شوا پدے میل منو بانے سیندر ذرا پدے کی کنائز صدرنا ذرا اصل کی طاقت تو ہوئی ذرا اصل کی سنگل تو ہوئی زیر طاقت استعمالی اور طاقت کل جیسے رضوی کراشی نو بماند سینہ وان استعمالی طاقت کم شو زڑے تنگ شو سینہ تنگ شو دا تنگ دل مکی وجہ ہوئے دا قوم دا وجہ نو خواہ دا میل مستیا دا وجہ نا چرے بخیل لے و میل منا خپا کی نا و میل من نے خپا داو پا بیزتے خپا دے ذکر ہوئے ان چراوز دا سختان سخت ذکر ہے چما تنن جگڑا مخترا قوم بنانا بیزتی دجی غاری اور زبین پریدم آگا سوچ وقت قوم خبر سے چرادت لوٹ کرم میلمان راغی اور سڑیر خیستہ خیستہ شبان دی الکان دی رال داغا قوم غلی دیشو در طرف تا یہ رونا مجھول دے پمانا دا معلوم وہ مجھول اس دکا یہ چدا دا سے شاوت پرستو تب وہ ایسی چاہ پر دیکا باندھ رہا ہوں استل شاہ بے من لگا غلی دل آر طرف تا بے اختیار ہوں دتینا مخبادی کون دا سے بدکار ہیں اب بدکار ہے پنیت راغلی دے مانا لوط علیہ السلام تے دروازہ ٹکولا اور لڑکا ملوانے را پریدا اغوتی یا قوما ہاولائے بناتی ہننا تھرو لکم دا تاسو زنانا چی زمادون دی دا تاسو لرخ پاکی خواہ لالی دی دلا دا خدای نیراو کہ ما مشرمندک ہے زمان میل منوں پا بارکی آئے نشت تاسو نا یو سڑے ہو خیارم ہاولائے بناتی ہننا تھرو لکم ہاولائے سے اشارہ
دا زنانه د قوم ته اشاره ده. دا قوم زنانه ادورې چې تاسو داخلي شي زمالونه دی ولې پیغمبر د قوم پلاری کنه غیر نه دا مجاهد تفسیر ده خیستا. نو دا تاو زپارا حلالی دی دین فیدا لے ما علمان زمان شرموائے کم طائفیر مفسرین چتائی دی چخپلی لونا اور تپیش کرے. امام راضی وغیرہ پائے رب کی یو خدا ہے جدد لونا دوے پا تاریخ کی لکلی او خلق گان دی دوے سنگا گانو تپیش کو لے چاول توجیہ کرے دا چنا پائی کہ دو مشران ناغی تے پیش کری دی یا قرآن ظاہر نہ خلاف دا ناظر لکم طول تحویل بد اخکارا بدماشان ہوتا پلیتان و خلق تقبلون سنگ اور کئی چھوڑ ناظر لکم دا کس روایتی نہیں اسرائیلی یہودی روایت اول تفسیر دا مجاہد غور دے. ارجل رشید رشید وی حق پرست سڑے اخیار سڑے چتا سمن کی دے پلیتا ہے نا بے سکرشتہ رکھے اغی ورتا ہے تخپوئے نشت زمان زمگا ستازی لونتا من حق ساجت تو زمگ دا خوی نا خبری چمگا دا کار پریخ ہے یقیناً تو پوئے گا چمگا سغاروں من کو رجال غاروں نری پریدو دا سیخ ارمان والا ورا ہے ارمان دے چھے ارمان مال پارے پتا سبانی سقوت زور یا ما پناہ یا سل کرے لا رکن شدید یو قبیلی مضبوط تان نما وتا تو دفکڑی ہے لدفاتکم جزا زفر کزما خپل طاقت و خپل طاقت میں یعنی قبیلہ مضبوط ہے پری کلی کے نما بستاو سر قتل ہے دفکڑی کو میں سو کم یوازم طاقت میں نشتہ لون میں صرف دوری دامن میں نشتہ رہے قوم قبیلم نہ شرط شام کے پارشی دیر بل ملک نہ رالے گلے ہو کنا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے حدیث کی یرحم اللہ لوتا اللہ بلوت علیہ السلام آفرین کی رحم چویلو دا قوم پر دفع کی چلوان نلی بکم قوت نوائی لا رکن شدید. حدیث کی دلوت علیہ السلام بدی نہ بیان آفرین بیان جا آفرین تو منکر پرد کے سمرا لو لو ویلی ارمانی کرے جا یہ سڑی قومی قبیلہ نقصکار بکولی شکر قالو ملائک ورتے لوت تا خبر نہیں تو منگا نہ پیجنے منگا ملائک را لے گلیشو استاد رب دا طرفنا چرے دی تاتا اس تقریب نشی در رسول منگا خپرے تاکم سنشی ویلے زدا بوزا آل پردے پر ٹکرا رش پکیم ندی گوری ستاسونے او تن شاہ طرف تاہم شاہ تمنو گو رہزے اللہ مراتک بیاہ لکنے استثناء آل دے بوزا مگر خزر مبوزان خزوان مشرکہ دے د شرک نے خبر نہ ہو یا خبروں کو پڑا زمانہ کے مشرک کو سر نکاح جائے گا مسئلہ فرے گا یقیناً رسی برے تاغم مصیبت چاہی ترسیم پرے و تکلیف راجی عذاب برازی صوف برازی یقیناً نے تدریر صبا داموائے چی صبا لردے لیسا صبح بقریب آیا صبا سے نزدے نے سر سبا نزدے رہا خود تزد کلی نوزدن بس سبا رہے کنا گیا سبا کے دو داخلت کو بغفلت ارگل چراغ وقت عذاب اگر زمگا پور تا طرف درے کلوخ کتان الٹم کرل کلی پہ الٹا کرل
چکلی الٹا شو نو خودی ملٹا شول کنا دیلے سرون اخطاق پہ والے اونچا دکھ رہے اور اول من پری بانی کانی من سجیل اند پخو کانونا چپور کی پاخشویم ایتا سجیل ہوئی سنگ گیلی اصل کے دا خطنا گٹا پا جوڑشی دا اور دا وجہ ایتا سجیل ہوئی کنکری بیانم آتی اڈیر سختی منزود یوبل پسیم متواتر مرادی متطابق نخے پہلے گدری بنی ضرف زام برا پہلا نشانات دگولی دائر تھوڑی نمی پلی کلو دار فلان کی د سر بانے مقرر دے بمونم د خدای نو آغا د ظالمانو نے اللہ ساتلی شویم دار سوکنوی چھ سوک بری بچ شوی سوک تلی شو بچ کے رہے حلاک شو قوم بلا کہ اوگر اس پگما دری تعلق امداولی داعی سر دے لے گلوں گا مدینترائی رور شعیب علیہ السلام خطیب الانبیاء ویلے یا قوما بندگی اللہ لگوائیم نیشتستا سو بلیلان بل دار چولاتن قصر میں کیا لول میزان مکمائے پیمانے اور تلی سوداگر خویا کو نقصان خیانت مکوائے تول صحیح کوئے ولی زینم تاصل رب خیرن وہ مالدار ہے کہ خیر دلتسن مالداری مالدار خلق یہ سود خالے نقصانو نسل کوئے اور یریگم پتا سودا ذاب دروج راگیرہ ان کے نام یا قوما پورا کوئے میں کیا لو میزان پہ انصاف سران مکہ تلاتن قصوی دیو تاؤف ہوئے والے عقیدان ہوئی چھ مکہ مائن سمان زیاد ورکو پر تاوانو کو دیوتی زیاد مور کا خود پورا خور کہے گا مکہ مائن خلقو نمالون لائی پا قصبونو پا ہلو پغلو مگر دیز مکہ کے مفسدان بقیت اللہ خیر لکم ان کنتم مومنین بقیت اللہ بمانی بقیہ خطوات اللہ تو خدای تابداری ساز دپارا بہتر شیدیں غورا علا غیر ثواب دے کتا سو مومنان یہ ان کن تو مومنین آراف کرال منگل تتوجہ لی وہم بقیت اللہ مانا گٹی توی ربحا اگٹا دا تجارت چی خدای تاصلہ حلال درکئی دا غورا دا کتا سو مومنان یہ زنیم پتا سمانے بچ کے ان کے تاسو دا زوال دا نعمت دا خداینا کہ خدای دا نعمت تخلی گورے بچ کولے منشم دی داغب دیر بے دبی شور اکڑا یا شعبو الصلاة کا تامر کا نتو کمایا بو دعباؤنا شعیب علیہ السلام تو دو مسئلے کرے گا یہ اصلاح العقیدہ بل اصلاح المعاملات صلاتک مانا کرو محکم گا دین کبیر امیدن تا دین آیا دین ستا تا تامر در کئی چمگے پریک دو حاغا چے عبادت کو زمگا مشرانوں دا سنگ دین دے چرا مشران دین پہ پاتی کی آن نفل فی اموالنا ما نشان دری ترکیب دارے دا نفل چرے عطف دے پمایا عبدو دا نتر کا دلان دے رہے پریدی دو منگا کول پخپل اختیار کول پخپل معلوموں کے دخپل اختیار پل معلوموں کے منگا چھ سقوارو دا کو تا دین داوی چھ نن ندے کو ان نتر کرا کار دی پریدو فعل و مان شاف یا مالنا نے پرید سرمایہ دار خلق کوئی دادا سرمایہ دارانہ نظام چوکن دا امریکے اغم داوی چھ پا مالکانوں کے ددی پا مال کے دے شریعت کا حق نشتا دیکھ شریعت سکار دے چھ زکاة ورکا اپنان کے ہوگا
تو سم کا دا سکا سکا دار چاخوال سنگ کی کمال دی گٹھی ہوئی گئی دا مسد یہودیان ابتدائی نظام پائے کہ فیل چل بیا کمیونسٹ نظام شروع کو اگر تو ان کلانت الحلیم الرشید بیا تپ استحزاء یقیناً تخص الحلیم دیر صبرناک خیار خکاریں صبرناک دا پیسے جو خواہ نہیں اخیار ہے تو مشران ہونا چاہیے اور شان عبادت کو تبل شانی اغوت یا قوما سوچم کرے رے کہ ہم زب واضح دلیل درب طرف نہ اور اکڑی ما طرف پر طرف نہ رزقا حسنا بخشش خیستہ دل تک رزق پیغمبر ہے ترے لے مال خدای پیغمبری را کرے گا یا حلال رزق را کرے درے تقدیر دے بیان کن تو قصد داسیم نحل یستعونی ان اخون فی واہی تفسیر کبیر ہوئی آیا دا مال جائز دی چھ خیانت دے حکم داغ پواہے کے چھ دلیل مرسری و پیغمبری جائز دا چھ خیانت دے کی نا وما اريد ان اخالفكم بعض سڑے ہوئی تو تم گا منع کہے پخپل زان لے تو چل لے زان لے اخلی جوڑ کا اگر ان زنوانم چستا سنا مخالفتو کم سنگ مخالفت اداما انہاکم منو مائل شم آگے کار تچتا اس سے منع کم دا الاد و خالفت سے لکی دلتا نراج دیکھ با تقدیر ہوگی انو خالفکم فامیلا الہ مانہاکم انو چستاو سے مخالفت دے حکم او مائل دشم آگا کار تچتا اس سے منع کم دوئیم ماندانا جو خالفن مراد دے سبقیت ان اسبقکم الہ مانہاکم انو چستا سنا دے سبقیت کم آگا کار تچتا اس سے منع کم دامے مطلب ننے چتا سے مکہ زبے کم بلکہ زخون و غارم مگر اصلاح سمرہ پورے چیز زمان طاقتیم زمان خود اصلاح کار دے او ما توفیق اللہ باللہ اننے زمان توفیق اسباب دا خیر مگر دا خدے پو امداد کردی خیر اسباب دا توفیق ہوئی گا اب وہ خدے راجی پاما زان سپرلے آگت دور گلزم بیائے تخویف والا ورکا تخویف دنیاوی ذکر دا خطیب پیغمبر دیکھا اے قوما لا اجرمنکم شقاقیم پورتوی نکی تاثل زمان سر زد باعث جنشی پتا سبانی زمان زد اجرام باعث کے دل پورتا کیول ان یصیبکم ددی خبر باعث تو برسی اللہ تعالی کا پشان دائیں کہ رسول قوم دنو علیہ السلام قوم دہود علیہ السلام قوم صالح علیہ السلام تا نرے قوم دلوت علیہ السلام ستاسو نندری پا مکان و زمان کی اقوام مکذبہ عذابون ہوتا ذکر کرد قوم دلوت علیہ السلام زمانم نزدے دا اور مکانم نزدے ہو خان دائی ملکم قوم دا شعیب تا نزدے ہو مدین تا ای تو گو رہے کن تغیر تخویف پیش کر وست ترغیب پیش کر بخنوار ہے در اقبلنا آغا ترجو کے یقیناً رب زمانے مہربان ودود مینا کا ان کے لئے نیکان بندگان سلام ودود داون المحب لعبادی دیر نرم خبر آغا اکڑی قالو دیویا ہوئی یا شعیب و مانف کو یہ شعیب با مونگا نپوئی گوں پر دیر آغا خبروں چراتے ہوئے مونگ ستا پر دیر خبروں نپوئی
داوی د تکبر دا وجه سمړو ډېر کړته جوړ کوم تا ماسغر ویلالو خور مون پرې نه پوي یقینا مونږ اینو تاپ مون کې کمزور هم تاسو حیثیت ده مان دي چرته نشته نه هو یوستا ولولا رحتو لرجمنا رحتو مانے حرمت رحتے کلمه عزت د قبیلستانم وتپکان وشته تا د قوم عزت کومگا لار کے خسڑے تر خرے نکلے خرے من سرا ازم کا دوستان دی کدا نے کنا لرجمنا تا نکو قوم قبیلہ شروع داڑی اچت خلق دین سو ای تو سنشو ہے تو یہ دڑیلوے بابا حسین کنی منگا در سے انتظام کرے لرجمنا بابا نے یری گی خدا قوم نے یری رجم قتل تم ہوئی رجم کنزل تم ہوئی نے تپنگ مانے عزت من مانتا لینا بے عزیز اغور تے اقوام آرہتی عزو علیکم من اللہ آیا زما قبیلہ تاس پنیز عزت مند دا خداینا تاس سب بے فیر خبر مکلا دا خداینا دا قبیلہ عزت زیاد کا ہے کئی دنیا پرس خلق دا سکھانا دا خدای لحاظ نہ کئی اور دا قومیت لحاظ کئی گرزولے تاسو خدای اخپل شاہ تا غرزولے شویم خدایم شاہ تا غرزولے دے خدای مانے دا خدای حکم دا خدای مسلط توحید شاہ تم غرزولے دا یقیناً رب زمان تاسو عملون لراگے رون کریں یا قوم تاسو عمل کو اعلام مکانتکم پخپل طریقہ انی عامل زبک ان کے امکار دا تبلیغ زوخپل کار کو زرد تاسو پتہ لگی سوک دے چراجیہ غطا آزاد چر شرمندہ ویکیم اسوک دے دروغ جن انتظار کریں یقیناً تاثر انتظار کو ان کے رب خبر کی کو محاکمے کون تک کی خطیب ہے ہر کل چراغ حکم دا عذاب زم بچ گا شعیب علیہ السلام آشی مان راوڑو دا پتا بیدار ہیں وسبب رحمت زم اولیوں ظالمان و خلق لر چغیم دل تمام بیان دے کہ آراب کے تیرشے اور رشفا دل تا ذکر کرے دا سویحا دوارو کی داسی شو اور کرے چدا دعا زابو کرنے ابن کثیر ہوئی دیکھ نقطہ دارا ال تک رشفہ ذکر کرے وا چاہے خلقو ویلو لنخری جنک آشعب من قریتنا مون بتا دے خپلے کلیوں باز مکینا ال تے تکبر کرو پس مکا نو خدای والا عظمت او خوزولا در تک دی پارت شعیب بانے چگ والی دبے دبے یا شعیبو دبے دبے چگ بے اور دوالی دبتے دے چگ عذاب والا ذکر کا مناسب سورہ شعراء کی بے ابن راشی تو غیرہ تشریح کو شوندی بخبل قرونوں کے پر مخمرم گویا کے نوتے رشوی پائیں کہ خبردار تبائی دا مدین والا لڑا لکا سنچے تباشو سمودیان اور سمجھان سره ولې تشبیه ورکړه یو تشبیه فل عذاب ده سمجھان عذابم یو رشفا بل سوحا ددی مذابم یو رشفا بل سوحا دام و مجال سمجھان قوم چوکنا آغا دا عرب پر ملک بعد عربو لیکن مدائن سالم ہوئے عرب دی کنا مدینم پا عربو کیو وہ مواقع سکور حضرت موسیٰ داخو مختصر پیش کی صرف یقیناً لے گلوں گا موسیٰ علیہ السلام پقبل معجزات سراؤ پر دلیل اخکارا سلطان مبین دے تخصیص بار تعمیم ہوئی
دغه معجزات کې لوی معجزه لوی سند سو ام پاو کنه ماربت جوړه یا سلطان مبین سره داغرو هیب روب و هیبت فرعون تا سرداران د قوم دا غته لیکن اغي تابعداري وکړه امر فرعون امر کله طریقې ته وي امر دې معنی امر طریقہ فرعون طرز و طریقہ دین نوا طریقہ دا فرعون برشید ہدایت والا دا فرعون پر طریقہ کی روشد نو دا برشید روشد تے ذکر نفی کو کہ حامی مومن کے اغزان نے دعوت روشد کرے نا اگر دعوت روشد کرے ہوا اللہ تے ندل تے کیا نفی کرا حامی مومن کے یوکم دیر شاعت 29 وما اهدیکم الا سبیل الرشاد زتا ستا درشد دار خیم زستا مرشد اللہ وی دروغ وی مام رو فرعون برشید تباہ دے تباہی مخ ذکر شو سورہ یونس کے دل تیرا آخرت تباہی ذکر کی یقدم قومو یوم القیامہ مخ کے بروانی دخل قوم نا د قیامت پر داخل بشیدائی سر اورتا اور تبے اور رسی آگئی گور دین دانے والی می کی چی دے بے اور تواچی اغیبا اور تلر چی دے ہوتے بچی ابن عربی دا دلیلم پیش کرو فوردا من نار ہوئی شیخ الاسلام ہوئی یقدمو ویلی دی یسوقو نری ویلی یا یقودو قائد اعظم نے قائد اعظم سے قادم سے دے مقدم سے دے مقدم ہوئی آگے تے جاب مخ اور دانگی اور کرنا یقدم قوم دے بمخ کی زیدہ قومنا نداغی سر سر با مخ کی آگے دے اور تلش آئی اور پسیزی وبیسل ورد الموروض بد دے داخلی دل اور تجایت داخلی دل کے ریشیم یا بد دے آگا گدر چاہت دل کے ریشی ورد اورود کم دے کی چھو بئی کنی ہو کوئی خلق والراضی ہو بولا ناغی تیل کی ورد گدر اور دریا المورود فیہ و اصل کی چیر آئے تطلن کے ریشی کر قرآن دا تمثیلن میں دا جانم یو دیر بد گزر دے چھ خلق و تزیم اولے گلے شدی بسے پدی دنیا کی ملانتوں پا قیامت کی بے سر رفد المرفوضوں بد دے لانت دی و انعام ور کرے شہم رفت اصل کے نام تو اون مدد بانی میں اطلاق کی دا لانت ناکھار انعام دے چھ خدے دی لور کر واقعات ختم چل اس دائے خلاصر ٹولو پر طور دا توحید بان پیش گئی دعایت متعلق آئے بورے دا چی ذکر چل بعد دا خبرونو دکلونا بیانو مونگ دلر پتاوان نے دیت اس بات رسالت ہوئی دا لا بیان کری دی رسولے بعض درکل نہ قائم ان وسو موجود دی و حسیز ان بعض فناشین نہ بعض جڑے کر دی بعض کلیشترے مصرشتا فرعونیانو نور کلمہ لو کو درک نشترے گا وما ظلمناهم ولكن ظلموا انفسهم اس بتوحید ثابتی ظلم پری نہ کرے دی پزانو نے ظلم کرو بے شرک وما غنا سے دلیل لے گا شرک کرو آل ہے بلل خدا نہ سوا نور مددگاران بلل فما غنا تنم علیہتم اللتی یدعون من دون اللہ من شیء لما جاء امر ربک ما استفہام انکاری یا ما نفی تو فائدہ اور نکڑا دیلا یا صدفہ نکڑا دینا
ددی مددگارانو چدی بہت رامدد چے د خدای نہ سوا ہی شیطان دفن کا کل چراغ پدی بانے حکم در رفتان دی بے کلے پلان کی بابا سر نے اپلان کے سخی سے جل ملک ساتھی عذاب چراغ دروس نو سخی سے بولے بچنے کا نشی بچ کو لے بچ کول کو درکنار ہو ہما زادون غیر تدبیب زادو نسبت آئی تھا مجازی ہے ما زادہ عبادتہم لہم زیادتی نہ کدائی بن نہ گئے دی لڑا غیر دا ہلاکتنا مانس الٹا ہے تباکر والے دائی اس طرح عبادت کا شرک کا شرک دو جنا لاکھ شرک معلوم ہے اگا لہا فائدہ نشی اور کولے دارنگی دینی وندرفتا کلچنی سکل والا ظالمین ظالم کلی جو خدای نیسی نو دبسی نیسی دا شتیر شول داغا نیول دردناکم دی سخت نیول سی عذاب مینس کے دلتا ہے اور تخفیف و بشارت روڑی یقیناً پرے ذکر شی واقعاتو کی خامخا عبرت سرے خواب چال اشترے چیر کئی دا عذاب دا آخرتنا عبرت دپارا خوف شرط خوف جو سڑی پر ذکر کے دا عقیدہ ہی کرنے سے قیامت تے دادا سروز دا چھ جمع بگڑے شیاں تخلق تول اور دادا سروز دا مشہود پائے کے بگوائے پیش کی لچھاد گوان بگوائی کئی رزق کا یوم مشہود ورتا ہوئی مشہود مانے مشہود فی گوایا بابا کی کنا نرست کو منگا دارواز مگر یو نیٹے معدود لگے تا معدود شمار تو ہی مانے کم لگوا خواہ پاتے رہے فکم ورس راشی دارواز یا راشی دا جل یا تی زمیر زغای جل تراجے کا خبر بانشی کولے اس نفس مگر دا اللہ پیزن میں کہیں لا تکلم نفس الا باذنہ دیکھ سوال لاتا چکورا سورہ نحل کی راضی چپتے روز بخودیق پلے مجادرے پیش کئی کر سورہ نحل کی اوسط یہ اول سیاد کے 111 یوم تاتی کل نفس تجادل عن نفسها ہر نفس با حضور نے پیش کی دفل جاننا عدد تو یہ خبر اب ہم نے شکولے عبداللہ ابن عباس بھی مواطن و مواقف کثیرہ حشر چلے دیر مواقف دی پباز جائے کہ بخبر کولے شینو پباز جائے کہ بنی شکولے بیدے کہے تھے اشارہ اللہ بیزنی ہی کنا خبر بانے شکول ہے کلے جو اللہ تعالیٰ کی چیزیں کوئے جب کئی بعضی در خلق نبائی بدبخت ہو بعضی وہی نیک بخت شقیوں سعید دور ڈلش بھی کنا تول مخلوقات پر دور ڈالو تقسیم کرلو حدیث کی راضی دا شقوتا علامت تیرے پر دنیا کی سرے سلور سیزری یور قسوت القلب زرد سڑی سختی زرم بالکل نہ متاثر کی جڑے دویم عدم البکا چڑے جڑا والا نوردی دریم رغبت فی دنیا دنیا کی مینہ زیادتی سلورم طول العمل چو میدونے اگدئی دا سلور علامات کی شقاوت ذکر دینا تعوذم وقت شویری چھو خدای دینم بچ کے فساد کسان چی بدبخت مشرکان دی
دی با پور کی دپار دی با پریور کے زفیروں و شہیقن اسویری بی و ہنار بی زفیر و شہیق زفیر اصل کے خراج نفس توئی سویل جاس میں لیول شیرہ صاحب پر زورا غنطہ کی عباد کی ہائے ارمان شیخ دے توئی چھ سا واپس روڑی دی سینے تن پائے کی آواز کی ادا دوارا دا خرو پاوازونو کی را سنو پاوازونو کی راضی دیر دری بڑا خرو غنطہ ہناری کبیر پر ایک اقوال ذکر کری یو قول دا بلا یدارے چھ زفیر پر مرے کے اور شیخ پر سینہ کی دویم دار زفیر دار صوت آواز دے کمزور ہے اور شیخ دے صوت شدید بخاری دا ذکر کریے نری آوازونا بہمین اور غٹ آوازونا بہمین مشہور دار آسویری بھائی ظفرہ ظفرت القیز مقامات کی راضی کر ظفرہ سویلے کو نیر دو غسین ڈکا سویلے اور شیخا ہناری دخرا ٹٹو ہمیشہ بھائی دی پرے اور کے سو پرے چھ اسمان مقام ما سوا دا بچانا چغاڑی رفتام یقیناً رفتہ کون کے ردائیں چھ سو غاڑی دیکھ تو خبری ہو ما دامت سماعت و لفظ ہوئی فاردار گورا اسمانو نظم کے دابو ختم شکن چتا ختم سے نسرنگ قرآن ہوئی چما دامت سماعت و لفظ اسمان نظم کے بھائی دیکھ دیر اقوال دی مفسرین ہو غورا قول پر ایک ادارے شدہ سماوات و ارض دا قیامت کا مراد دی دا دنیا رانی مراد آگے تم سماوات و ارض ولے ہوئی دائن نقطہ اصل کی راضی با رسو سورت ابراہیم کے یوم تبدل السماوات دا آسمان نظم کے فنا کی نا شکل بولا بدلی تبدیل وصفی دے دلتا نا آسمان نظم کا بھائی صفت بولا بدل کی ناغ آسمان نظم کا پاغ زمانے کی بھی آئی کر ناغ آسمان نظم کے قیامت مراد دی شددی آسمان نظم کے تبدیل وصفی شعر ہے آسمان نظم کری بل اللہ ما شاء ربک نہ مراد دیں ما شاء ربک کی صحیح قول ضحاقت آدھے ابن عباس وغیرہ ہے کہ مراد تے نہ دے کہ غصات من اہل التوحید توحید معاہدینوں کے نافرمان خلیشی کا نا گناہگار دی بپور کے ہمیشہ نہیں کر دی بت روزی ذکر اللہ ما شاء ربو اگر صرف بے توجید اللہ ما شاء ربو کے التدام کے ریشی شدیب پور کی جہنم کے بھئی اللہ ما شاء ربک مگر آئے اللہ غارین دا اور نبم والا زیاد بل دے اور کئی اور نم زیاد شترے زمحریر شترے ترقی فی العذاب شترے وَأَمَّا الَّذِينَ سُعِدُوا دا بشارت دے کم چین ایک بخشی گورا شقوت ہے معلوم سی غیر سعیدوت ہے مجھول ہے وہ جو سعادت سے نہیں سعادت بزور بازو نے استانہ بخشت خدا بخشندہ سعادت اصل کے خدا اور کئی نیک بخڑی شیر دی جنت کے بھیا ہمیشہ دی بدے جنت کے سو بولی شیوی اسمان نظم کے دا قیامت جنت اسمان نظم کشتر بلکہ حدیث ہم ثابت دی حدیث کے راضی جنت دپا سب گئی فوق عرش الرحمن دا خدا عرش گئی اگر دے اسمان نے گا اور جنت میدان تسمہ کا رشوے دا یرث عبادی الصالحون
مراد از مگر جنت دلتا الا ما شاء ربک دیکھ ماغت و قول دی ولی خالدین دیتا ہوئی خالدین چی دا اول نہ داخل شو ہمیشہ پائے کہ الا داغیر اولیت نے استثناء نیک بخت کسان با جنت کی فی جنت من یدخلون فی الجنت جنت تب داخلی گی اولا خالدین بیاو پا کہ ہمیشہ الا ما شاء ربک ما سوا داغ سرینا چی رب غاری نو اول بین داخلین اب سو گناہگار بھی کرم موحد اول بین داخلی رست بے داخلی دیو جن بیاد ماشان بچا وہ ہم دارانشی چخا ماشا دے کی دارے چی جنت نہ بس خلق روباسی نہ اطوان غیر مجدود بخشش دے چدا نہ ختمی گی وام نہ ختمی گی ہاں دے اللہ کی اوبلا و جمشتریں فراویلی دی کہ اللہ بمان الوو ما دامت سماعت الارض وما شاء ربک اور سج ستار رب غاری اغبئی سو برے جسمان مکین ویبا اور سچ رب غاری ددے رب دا مشیت دیا سو پتہ نہیں لگی سو برے غاری بپکی فلا تکو فی مریت میں مایا بدوہا اولائیم گور ددی ربط الایات کے دے مکی اوصل یو آیات سرے تعلق دے ہر کلے چ الہو معبودان الدین فائدہ اور نکڑا فلا تکو فی مریت من بطلان ما یعبد هؤلاء من ذوف ما یعبد هؤلاء مکی را پشک کے دا بطلان دا دینا چدا خلق والا بندگی کئی دائی دا ذوفنا یقین ساتھ چدا شرکا دری کمزوری شک پکیوں نہ کی ہم گئے دایت پورا متعلق دے صورت سلورہ میں دایت سرا یہ تسلی ساتا شک مکوا پا حق کے لا تکو فی مریتن فی التوحید مکی گا پا شک دا توحید کے دوجہ داغنا چھ عبادت کی دا کسان مانا سوک مخالفت کئی نو آسنا چھ تب اقبل مسئلہ کی شکی شی ولی دری بندگی ندامہ گلہ کسان چھ بندگی کو لدری مشران و محکیم مانا دی سر دلیل نشتا پرے شر کے ماں سوار تقلید نا دلیل کم نے اور سر دی دلیل تیسر عالم شک کے نہ پوری ہوئی یقیناً پورا کئی بار لا دی تا دی برخا چھ نبنیم گڑی کی یا خدا مانا دنیا کے ددی برخر دا عمر دا خوراک سٹارٹ تا بولا پورا اور کئی دا برخ خاندان دی یا پا قیامت کے والا پورا عذاب اور کئی ہے اس دن گرتے آپ کی نشتریں وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ فَاخْتُلِفَ فِيهِ دا دیسر متعلق ہوگا نا مویلو تو تصلیح مقام کی دار موسیٰ کتاب پیش کرو دل دماغ ہوئی یقیناً اور کروں گا موسیٰ علیہ السلام در کتاب پائے کے میں اختلاف کرے شو عنادن مستافری کے میں اختلاف کوئی عنادن شک مکوان دوسرا متعلق اختلف فی بغین و عنادن کا سوال اللہ تجبیت پہ عذاب لے نراجی ولولا کلمۃ سبقت من ربک کنے آغا حکم چمک کی شعر استاد رب دا طرفنا فیصلہ و شعر دری درمیان اللہ حکم یقرے نیٹا یقرا یقیناً دی بیام پشت کی دی من ہو دری کتابنا یا دری فیصلے دا قیامتنا مریب انکلک شک وَإِنَّ كُلًّا لَمَّا لَيُوَفِّيَنَّهُمْ رَبُّكَ أَعْمَالَهُمْ وَإِنَّ كُلًّا لَإِنَّ الْبَارَهُ كُلًّا اسم دے خبر سے ولشی لما داشک دا لما شرطیہ دے لیکن رسل شرطیہ پارا شرط نشتا کا لَيُوَفِّيَنَّهُ جزا دے شرط جزا بٹو اللہ جمع کو دین نہ پارا خبری ترکیب دار وَإِنَّ كُلًّا مِّنْهُمْ یقیناً ہر یو ددینا
لما یبعثن کلچے باس اکڑیشی قیامت کی راشی نلیفینہم پورا ور کی دی طرف تا عملون زائم جزا عملون لما من لما یبعثن لیوفین کہ باس یوشی نوالا وہ پورا اور کئی کن باز ویلی چدا لمن لمان دے لمن دے پمان دے جمیعان دے خازن ہوئی دا کلن دا پار تاکید دے انا کل لمن تنوین تعذب کرے دے یقیناً ہاری اودا ٹول خام خواہ پورا بول کی دی دستار اب جزا دا عملون ذرین یقیناً آدری با عملون خبردار دے ہم فاستقم کما امرتا دا ابتداء صورت تو اس لڑ سکا واقعات دے اور ادن جگر دے اور دے دا قومون دقلو پیغمبرانو سران مخویلو اننی لکم منو نذیر و بشیر دی تو آیا چیزو نذیر و بشیر نذیر و بشیر چین فاستقم کما امرتا دا تشجیرہ تسلح دی اس پینزکار اور تخیل پینزکار پکار دی دا پنچریانو فاستقم نے ولا تطغوا دے ولا ترکنوا دے واقم الصلاۃ دے واصبر دے پینزہ غج خبر اعظم خبر ہے فاستقم کلک شب حق بانے لکسنگ چے حکم شوئے دیتا تا آغا سوک تابا چاہی شرک پر خودلے ما کستا تابدارے کریم تدیم کلکے نستامر کردیم کلکیم ومن تابا مات صحابہ جی کا وګوره استقامت بائیں سڑے کئی کلب شینو پا بدعت بانے کلب شی کلب شینو پا گمراہ بانے کلب شی نا کماؤ میں تعلق سنگ چتا تامر شہد اللہ دا طرف نہ پا توحید بانے کلب یا پا سنت بانے کلب استقامت دا سے پکار دے لگا سنگ چخدے ویلیم دی صورت کے لوگ استقامت دا انبیاء دے کر دا استقامت خلاف جو چیز ہے دوان اگر لڑے گئی خواہ استقامت دا سڑی پر سخر آدی یو پر طغیان مانے بل پر رکون مان دا حفاظت ولا تطغوا موضع داغنا چ اللہ کمن داغ جخر دا استقامت دا شریعت تیمان اللہ تطغوا طغیان سے توئی وَتَّدْ حَدْنَا دا انداز نا موضع سنگا نہ پہ افراد سران نہ پہ تفرید سران جو تدوارا مراد دی لا تطغوا بالافراط و تفرید استقامت دا توحید دے اللہ و یو گانی شریف بہت سر نہیں سو کے افراد کی دہری شوی خدای رشتہ رشتہ رمنا سو تفرید کی جنہ نہ خدای سران اور مرگ رشتہ رم لا تطغوا پیمان دا دارنگ فاستقم ولا تطغوا دعا کریں لا تطغوا خالف تو دعا نے انکار نشترے چمگا سر دوام نہ منو لا تطغوا لا تفریط نشترے چمگا پیغمبر خلاف کہوں لا طریقہ بانی نہ کہوں ہر اس استدا سے جتے اعتدال ہو لا تطغوا کے معنی دا افراط اور تفریط نہ دعوت سر یوم آندا روح المانی کرے لا تطغوا من لا تخلط توحید و شرک توحید دا شرک سرام مگڑوائیں بدعت دا سنت سرام مگڑوائیں لا تغیان دے گا استقامت بڑے خراب یقیناً اللہ تعالیٰ ملون نہیں ولا ترکنو تامال پہلے استقامت حفاظت تے استقامت بڑے پر سخر آدی جدی مشرکان و مبتدین و طرف تو ورکوک شوئیں دی سرد مر کر کیا پیدا کرا ولا ترکنی للذین ظلموا مور کرگی گیا کسان تا چھ ظلم کرے کنی اوبرسی تاسو فتمسکم النار رکون نہ مراد سے گوڑا
مطلق تعلق نہ تعلقات ہما کی تیر شروع کرنا کہ کلا حربی نہ آلے ذمہ دے کافر دے ولایت اور فرمک اور نفس تعلق اور سر ساتلے سے سورہ ممتحنہ کے برائشی انشاءاللہ ترکنی ہے ترکنی علی کا رکن میں جوڑے گا وہی کہ نا رکن میں جوڑے گا رکن سے تو ہوئی رائستن میں جوڑے گا دس ظالمانوں پر جماعت کے رکن میں جوڑے گا دائی طرح ممر کرے کہ دائر جماعت فرد میں جوڑے گا ذکر کریں مختلف تعبیرات مفسرین ہوئی ابن زید لا ترکنو مانے لا تدہنو مداحنت مکوئے پا مسئلہ کہ ظالمانو سرام کہ ظالم سری دواجنہ تدہ خبریں بدعتی تو رد نہ کہ شرکی رد پہ نہ کہ دیتا روکن ہوئی داد ترکن مکوہ عبداللہ ابن عباس نمدار روایت نقل ہے لا تداہن بلدان نقل دے روح مانی کے لا ترکنو مانے لا تصحب الاشرام ولا تجالسوا علی البدعین مور کرگی گئے مانے تیسرا مجالست مکوئے دری مرگر تیامو کہہ رہے تیانو سرچین ایمان فتمسکم النار اور والتا رسی برے لا تجالسوا علی البدع روح مانی باب اشارات کے لیے کری اور قرآن و سرویری فتمسکم النار وہ گرا خیرت کی نہیں کہنا وہ دنیا کے ہم کلوری یہ روی پلان کہما رسا کے داخل شمن ہوں گے اوالو ہم گے او شڑلو نوائے خرے چوالے کرنا ولا ترکنوا الی الذین ظلموا تا تم نے ویلی چالتا مزا چلارے نوالے بینسا فتمسکم النار کلب بیدتیان مرسید لرشی دار کو کھلے ناس کی غلے دام و دہانتم سے ترکن کلک جب خبر اوشی اگیا ہوئی وی شڑی وہ تا تو قرآن ویلو سے اور بڑے ترسی کا دنیا کے رتا اور رسید مصیبت تو رسید نیشت تاصل اللہ نے سوا سوک مددگار اولیاء نشتے تاثر مدد کی ان بتاثر مدد کے دیشی تاسو در ڈلے در طرف نام نسوک ڈل تاثر مدد کو لیشی دادری خبری سلورم واقع میں صلاح کھلک بال ہے چھ خدا تعجیزی کو ہے پابندی کو نمان دو پتوار اغارو دروز کے اور پسکڑو رش پکیم واقع میں صلاح طرف نار و ظلف من اللیل ظلف تو کئی سات انبار سات اقیم الصلاة طرفی النار وزلفا من اللیل پابندی دمان کو پتواروں غارو دروز کے اور پساتون دشپکیم دروز غار سے دستپاو دو ماسپکین یو طرف دے ما جگر منجے بد طرف دے زلفا من اللیل کسی ما خام و ماسپتن دے دامن جو نشبت فرائض شد یقیناً دا سے نیک کارو نشری بوزی گناہوں لڑاہم فدی حسنات دوسرا گناہوں نمافی کی وارو حدیث کی مرادی تھا فدی بانے وارو گناہوں سڑی تماف چی بد دارے چسرے منز گزاری پینز وقتا ان الحسنات دا نیک ہے لڑکی ددینہ بدنام ہے بد صفتونم زدن کی سیاد سے سوک برے بدنامی نہ تم بلغے دائی دا توحید و سنت گزار یا چلے بدنامی نہ بچے خلق ہوئی دا سنگا پنچ پی رہے چی بیل ماز رہے بیل ماز ورطا ہوئی دا گونے یاداشتے دا پار دیا ساتن کو وصبر بندہ صبر کا یقیناً اللہ نے برباد دیا جلد محسنینوں فلولا کان من القرون من قبلكم اولو بقیة ینہون عن الفساد فی الارض
زجر پدې چې ولې په قومونو عذاب راځي اولې په ناراضي دا عذاب دراتلو وجه او نو وجه تنراتلو وجه راضی ولې ذکر شپائے کہ خلق کی چاغه نهی عن المنکر نہ گئی کله چې داسې مولیانی با سر خلقی دخلے نے کار کی گئے اور نہ کئی شرک نہ منع کئی بدعت نہ منع کئی اور کفر رد نہ کئی آپ قوم نے عذاب راشی کا مکنی قومون مانندہ سے راغلو ولی نودائے کلونا چستاسنا مخیو اولو بقیت خاندان داقل و دپوئیں اولو بقیوئی کنا فصلت باقیت من الرائے والعقل خاندان داقل و خاندان دا علم اولو بقیت سے تو یہ علماء ہوتا باثر خلق نو آگئی من ینہونا لفساد فی الارض کہ من کرے اغیل فساد دزم کے نام تیرے شرک و بدعت کے در کفر کے دم دی مجانوں پکی ولی من نہ کولام دائک کلو کی لولا مقول اصل ینہونا رے ولی نہ کرے سر الا قلیلا استثناء منقطع لیکن کانا قلیلا لیکن وہ لگ داغ چانا چکم نہ بچ کری دی دا پیغمبر چی بچو ور سر مرگری بچو دا کسانو چی منے کرے دا فساد فی الارض دا لگ کسانو نور خلقو وہ دل با لیکن نہیں نکولام دلیل پرے بنے چاہ قومون از دکا حلاک چی کہ خلق کو نہیں دا فساد نہ کرے روان فل ظالمان ما اترفو فیہم اطراف اصل کی زیادت سے نعمت توئی مال چرچار دیر شی کنا اگر تم مطرف ہوئی حد نہ اور تیر شی بیا مزدور دنیا کے اختی تو تادیش ول روان سے ظالمان خلق ما اترفو فیہم پائے پسی چدی لپائے کہ آرام ور کرے شو عیش ور کرے شو اودی مجرمان دا دنیا پائے سے شرط پسی روان کل الجرمون کول بس ہلاک و تباہ کر داخل عذاب ہو جائیں دا کلچ عذاب نراجی داولے وما کان ربک لیہلک القرى بالظلم واہلها مصلحون ادا وجہ کلچی عذاب راتنا انبیاء بیتے نبار کر انبیاء و تبع مومنان تبع تاسو زائے داولے ندستار اب جہلات کی کری بسبب دا ظلم دائی بسبب دا شرک دائی وآگا مسلمون سے آئے کہ سکتانی اصلاح کو ان کی اہلوا مسلحین اہلوا مانے بعض خلق پائے کہ اصلاح کی اصلاح رسی کی کئی دا بیان دا توحید و سنت کئی کہ سو برے مسلحان خلق پہ اکلی کی کرنا آکلی والا کا شرک کئی کا ظلم کئی نقطہ پیزاب نرالی گی بولے حجت بلانے نے قائم سے کلے کہ اللہ عذاب رالی گی نو مسلمان تے نبار کی یا مسلمان تے نمڑ کی چرتا لا سوچتے تے مخی واقعات کی مسلمان اعتبار کو علیہ تے عذاب راؤ مراد دو ہلاک نندے کہ ہلاک استیصالی مراد دے کرے یو خوارو والا عذابو نہیں وہ سے اصلاح شروع ہوئی تبلیغ کی گی دعوت کی گی اللہ تعالیٰ قومانی عذاب را لی گی باغا حضرت نے مراد تو یہ لیکن قرآن مراد دی چاہے تو استیصالی عذاب ہو ولو شاء ربک کستا رب وقتے ہیں گل گولے گئے خلق گئے اور ڈلان اللہ کو مشیت بنا پانشری دا خلق مختلفی نہ کورنے کے اختلاف والا دچایا مذہب اور دچا بل سوکھ دے شقین سوکھ دے سعید مختلف شیخ الاسلام ابن تیمیہ مختلفی نظر طاقت جانب مراد دے کہ دوار جانبہ پپات لبانی یا حدیث کی جرازی کا نا
کہ زمانہ امت با مختلف سی متفرق بشی پر دریو یا ڈلو باندھی یو وپک نجات والے یو باقی ٹولے و تباہی دا دو یا ڈلے کے دیتا مختلفین ہوئی ولی ہر یو مبتلے بے رسید بل نہ جدا رہے بل بل نہ پر نظریتی جدا رہے ذکر رسول اللہ صلی اللہ علیہ استثناء کی ما سوا داغا چانا کہ رحم کرے ستارہ پاگئیم اللہ کے بچا رحم کی دو پورا توحید و سنت آئی پر سنت بانکلہ کی دائی اختلاف نہیں اختلاف وہی پر کیا ہے تو اشتیادی اختلاف ہوئی ابھی جگر اختلاف ہو نہیں کر دا زان دا رحم نو باتی جائے اشتیادی اختلاف نہ اگر اختلاف جوڑی تو اصولوں کا وَلِذَالِكَ خَلَقَهُمْ وَلِذَالِكَ سمان رہا عبداللہ ابن عباس روایت رحمہ کے دا رحم چلے کا نبی سسمی اشارہ ہوگا دا دے رحم دا پارا اللہ دی پیدا کری دیم رحم چلے دیا عبدون دے کا ما خلقت الجن والانس الا ليعبدون یا دیتا تکوین ہوئی ابن کثیر ہوئی ولذالک دے دا پارا چی بازے مختلفی اور پپازو دے رحمی دے دا پارا اللہ پیدا کری دیم تعالیٰ علیہ سنت عقیدہ پورا شیرہ فیصلہ دا رب تا رب یو فیصلہ کروا ابلیس طرح کروا اور پورا شیرہ چھ ڈکون با جانم دا پیرانو دخل کو نپا یوزہم یوزہ وہ تو گزارم تھا اجمعین دا مانے چھ ٹول خلقون ٹول خلق بتا چھ نا یوزہ مانا کو پیریان انسانان بہت تفیوز ہے چاہیے ڈکئی ہوئے تھے آگا وہ یا اللہ ڈک نشم اس کو بڑا شکن سورہ قاف کے علم مزید زیادتی مالا پکار دی تا ہوئی ڈکوم مرے اس کو ڈک نکڑم داغا لیا مورا رہا لیا خیر درد جاننا نڈکی یزور الرحمن فی قدم حدیث کے راضی اللہ باپا کے قدم ٹھیک دینا ہوئی بس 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 قب اس ڈک تم دار سگنوئی کہ مرا خو آغا بلک زئی اور ڈک بشی زنگو پا کیسے دینی اللہ استاب کے دیر زہر ہے تانا نہ ڈکی گیا وَقُلَّن نَقُصُّ کے حکمت دا قصص الرسول بیان دی صورت کے قصص دا رسول بیان کرتا ذکر آئے وجہ اس پیش کی جائے سمت دو ادار ہمارا ہمارا بک سوال لگا پچا بانی کے رب رحم کری اگر تو کیا اگر چران دیا ہو پوا کیا تو روانی صحیح تعبیر کرنا ہوگا ہر یو بیانوں گا پتا بانی بعضی دا قبروں دا رسولانو نا اگر بیانوں چک لکو پائے سرز رستا لرام داموں سے دا پیغمبرانو کم خبروں نا پیش کرو داستار سر تصبر تپا رہی دا کرے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے افغان رائے تھا اللہ علیہ نبی واقع پیش کر بیا بلا پیش کر کہ پتا تکلیف آواز نہ بنو علیہ السلام سمر تکلیف دو گو بہود علیہ السلام سمر پیر شو لوے حکمت پڑے کے تصبت سے مضبوط والے چغوارے کو مسئلہ مصیبتوں نے چدروان دیر شی پہ مسئلہ کے سورت عراب سورت ہود دا شورو کا دان بیا واقعات شورو کا دا کل نسل کے مفعول مقدم و نقصو دا من انباء رسل دا بیان دا ما نثبت بھی دائن بدل اور مام دام بیان نے من انباء رسل بیان مقدمہ نے نقص والے کا بیان پتا باندھنے ما نثبت بھی فادہ کا کلن ہر یو کم آغا چک لکو فستاز من انباء رسل بعض خبروں رسولاننا اور اغل تا تفی عزی پدے اخبار و رسول کے عزیز قصص و رسول حق راغل رواز راغل نصیحت راغل مومنان پارام وایا کتان تشمان لری اخیر کے لانے برات عمل کرتا سو پپل طریقہ باندھنے عمل کرے پپل طریقہ
اور یقیناً منگا معامل کو پپل طریقہ بانے مانے بیان مکو انتظار کو یقیناً منگا انتظار کو ان کی وللہ غیب السماوات والارض. آخر کے رسول سورت خلاصہ اگر سلور مسائل پر واپس گئی سلور دعوے وایا دعووں کی بھی ادبر ٹکڑے کا غیب دانوں کارساز اللہ رے غیب اللہ خاص اللہ علیہ غیب داسمانوں تزم کرے خاص اغتا ورگزی ٹول کارونا غیب دانوں اللہ دے نو کارسازوں اللہ رے بل دعو کو رفعاب و دونوں فس بندگی اغل خاص کہیں مسئلہ عبادت درین دعوت توکل اللہ زان سپارا پال دعبانے تو پروام مکوار چانے یری گمان تشجیم سلورم مسئلہ تسلیو کر وما ربک بغافل نما تعملون تا رب نے غافل دائمل نے چتاسوی کوئے محنت تے روائے نو خدای برسر مدد کئی کابل اخبار خاتمت التورات خاتم سورت ہود سورہ ہود کی جسے خاتمہ رکھا توراتم پرے ختم شعر ہے دی سورت کے امتیازات ہو واقعات تفصیلیت بعض انبیاء علیہ السلام دویم صلاتن اغنا دا لہاو دا مشرکین واغی لرا بوقت عذاب کے جستا سوالے اسو اکڑل منو درم امر بالاستقامت قال النبی صلی اللہ علیہ وسلم شیبتنی سورت ہود وہاں خواتوا سورت یوسف دام مکی سورت تے نزول کے پس سورت ہود نے منگو دا ددری انبیاء و پنمانے مسلسل سورتوں نے لیا یول پسیرا روان ربط دری سورت دمخ کے سرا پہ اسو طریقوں دیں اول دا سورہ ہود کے دعوت و توحید بیان کرا سورہ یوسف کی یو دلیل نقلی تفصیلی فرد شرک فی العلم و تصرف پیش کی ہوگا یعقوب علیہ السلام پیغمبر دے لیکن غیب دان نہ دے واقدار نہ دے دویم دار سورہ ہود پاخر کے بیان سے فعبدون یواز فعبد نہ بلکہ آخری آیت دا سورہ ہود کے کنا سورت یوسف تو دائے تفصیل لے پائے کہ فعبد ویلو نے سورہ یوسف کی آیت دلیل نقلی پیش کی دائیں آئے کہ ویلو للہ غیب السماوات لے جو لمر کلو دیبانی دلیل نقلی پیش کی آئے کہ ویلو توکل اللہ مثل توکل یوسف یوسف علیہ السلام سنگا توکل کرے رب نے غافر استاسدہ مالنا ارون دو یوسف چتا مال کو اللہ کی خبر ہو سورہ یوسف تشریح داخلی آیت دہو دے مدار سورہ ہود کے مسائل ذکر کو من الجانب تو جو مسئلہ کہے گا نا حق پرستی نو تو پردو خلق کو دلاس نہ بم تنگے گی لکہ ہود علیہ السلام نو سورہ یوسف کی دا یوسف دے سورہ یوسف کے ذکر المصائب من الاقارب کلا کلا مصیبتنا دخ پلوانو دلاس نمی ورم دخ پلوانو نم سڑے تنگ شیخت حسد دوجی سلورم عرب تیسویں مخی تیرشے دے داد صورت بسئی ددین سلور دائی دی صورت ہود پشان پہ بڑے دائے تفصیلات دی یو دے رد شرک فی العلم دائے ماخذ اتمایات تو یول سمایات رونا دی یوسف علیہ السلام کی جرگ کئی خودی
عقیدم دا حقیقتم دارے چی یعقوب علیہ السلام تے خبر ننے دی وی انا بانا لفی ضلال مبین لالتنے خبر لارے غیبدان دے پتور تا نشتریں دایو جرگئے اکرام بیا مخامخ رالے جو سمیات کی یا بانا مالک لا تامنا لا یوسف لارا یوسف منتولے نسپاریں ہم گو لخیر لٹوں لیکن بیام پلار تا پتہ نشترے چرا دی ما سردوں کا گئیں غیب انہوں نے پوئے گا ادا اور تو نوے بم راجی رستما قدونا کوئی کی پروت تے لیکن پتہ اور تا نشترے رد شرف للم بدائی رد شرف تصرف واقدار ہم دخدین سواب بل نشترے اب سمیات کی ہوئی واللہ المستعان علامات تصفون یو اللہ نہ بخاص مدد غارے فلوی خیات کے اوپر 40 ان الحکم الا للہ اختیارات ہم صرف دے اللہ دی دبنا وش دیکھ آیت کے موئی تو تاثر آیت التموی ان الحکم الا للہ التوی ما کان یغنیان من اللہ من شئیم یعقوب علیہ السلام دی زامن علم سو فیضن شور کولیں تو مصیبت تے نشد دفع کولیں این الحکم اللہ للہ دوڑا ہے تم کیا ہو گئے وش پیتا ہے تم دے ناتش پیتم دے یو سلیو یاد کم ہوئی انت ولی فی الدنیا والآخرہ تو زمائے مددگار اختیار مند دنیا آخرت کی نبی اللہ تجانت ولی فی الدنیا والآخرہ مددگار فاللہ ہے کارساز فاغن ہے دار رد شرک فی تصرف گرد آدھو پڑی کے مقصد پریوانی تفریقی د شرک فی العبادت د نفی آغا پمینس کی راضی چار کلا غیبدان بل سوک نشترے پا غیب و سوک نبوئی واقداروں مددگاروں بل نشترے نو بندگیم یا اللہ خاص کہے گا بندگی سنگ خاص کہے اغرب کے دیا یو کم سلی خیات و سلوی خیات 39-40 ارباب متفرقون خیر من اللہ الواحد القہار جدار باب دے نہیں ہوئی ما تعبدون من دونی رد شرف العبادت امر اللہ تعبدو الا ایام امر اللہ تعبدو لا تعبدو الا ایام سورہ ہود کے ویلو کر لا تعبدو الا اللہ رد شرف العبادت پر متفرق ہے فیصلہ کو مسئلہ پر توحید ضروری رہا یعقوب علیہ السلام پر غیب نو پویا یعقوب علیہ السلام واقدار و غیب دان نو ولی بندگی دا خدا نے سوال بلکہ صداقت رسول پر چترے مدا صداقت رسول اول آیات کے دریم کے ذکر گئی نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن قرآن میں تا توحی کرے تو رسولیں آخر کے یہ سدوایت تھی یہ سدوے ذالک من انباء الغیب نوحی الیک خبرنا دغیر من تا توحی رالی گو کنی تخور سرنے تار سے پتر سلورم مسئلہ تسلیل رسول آخر کی یہ صلی سے یاد دیں حتی ایس الرسول وظنوا انهم قد كذبوا جاءهم نصرنا نو میدی کرا غلی لیکن اللہ سر مدد کرے نو خدا و تا سر مدد گئی دا ټول په اخر یعقوب علیہ السلام ہم نو میرے تنیز دیو چې زوی به کم زی وای خدای امدادو کو اخر ول راوست کا دار صورت دعوت تفصیل بڑے مقصد بروائیں اجمالی خلاصہ ہے بس
دلیل نقلی تفصیلی پر سلور خبروان واقعی انصفنا دا سلور وانا مسئلے تفصیلا معلومی تفصیلی خلاصہ ہوگا دا سورہ یوسف تفصیلی اول ترغیب القرآن قرآن دا سی کتاب تلک آیت الکتاب المبین انا انزلناہ قرآن نبیا اول ادوام آیات قرآن رشتی نے بیا اور پسی رسول رشتی نے صداقت رسول دے دریم کے اور آخر دے اسد دعایات سلورم آیات نا قصہ شروع واقعہ نو تمہید دواقع یوسف علیہ السلام دا سلورم نا تروم پورے دے تا تمہید ہوئی تمہیدی خبری جدا رسطن پیدا شو دا معاملہ دا یوسف علیہ السلام دا خوب نہ پیدا شوان اپائے خوب کے جو خدا ہے اللہ کم مقامات دلور کو دا دینا دا خبر پیدا شوئے دا تفسیری واقعہ بمگا پر دولس مقامات کے تقسیم ہوگا دولس مقامات لو آیاتنا تفسیری بشوروی گیا اول مقام دے تلس آیات پوری پڑے کی ذکری قید الابناء مع الاب بالالقاء فی الجب والبکاء والدم الکذب خلاصہ اول مقام دار زامن مکر جوڑ کو پلارتان نبوئے تن کوئی تے واچو بیا بل مکرے جوڑ کو پجاران بل مکرے جوڑ کو پہت درو غوی نوان نیم درو مکرون اکڑی کنا لاولنگ یو قید جو کرے پائے کو کوئی تے واچو بیا جرام پا مکر شورو کرے نام بیا وینم دم کر لگو لے رام دویم مقام نے بیا تر یہی شہاد پورے درہتنوں کی پائے کی بیا قیدوں دیکھ پائے خالی ہی مکر اکڑے چہاد داغے پر ساتھ لے رو خرچ کرے رہے لیکن وہ اصولی لا بیت العزیز اصولی ہو دیکھیں پاگے کے آگا کور دا عزیز مصر تورسید گورا بندبانی اور طرف تا تکالیفی بل طرف تا داندال طرف نہ رو رو درجات پر کو لیا اللہ راٹنگ گئی لاوت داو چلو عزیز مصر کورتا ہے اور رسو درم مقام کے یو کم دیر شہاد پورے ولما بلغا شدونا قید المرت بیوسف بالمراودہ خود ان سب سرم کر شوروں کو مطالبہ پہ ہوگا نو ہنے پہ ہوگا استباق دبا پہ ہوگا نو سمت تحکیمی بھی ایسے صلو اسوام وہ ضرور سلتا کر اگر آئیو کی چچا مکر کرے نا کمزور شیر ہے سلورم مقام گورا پینز دیر شہاد پورے قید النسوت بامرات العزیز خدے لگے دا عزیز مصر تے مکر شوروں کو بیا پر جمع یوسف تا مکر شوروں کو آخری مکر داو چی جیل تے لے گو والامر بالتسجین تکلیف تے واشا جیلو بظاہر کے لیکن حقیقت کی آزادی ہوا ولی بقید اللہ خلاص شکا ہر وَإِمَّا تَخَافَنَّ مِن قَوْمٍ خِيَانَةً اس سے مشکلات پیدا کی تھوڑی تو پڑے گی کتب تشریف گئے سخت جنگ بکے یو طرف تا بکین بلپا ہندوستان نوام لکی ابھی سر آہدو چی جنگ میں نے